وعد کم اس کرم
گویا لوگوں میں بتانا چاہتا ہوں ابو بکر کا یہ عقیدہ بھی دیکھ لو. ابے صدیق ہے تو اللہ نے نبی کے ساتھ وعدہ تو کیا ہے, صدیق ماننے والا نہیں ہے. میں نے کہا صدیق, صدیق نے جواب دیا میں تو نبی سے مانگتا ہوں. اب اگر لوگوں نبی سے مدد مانگنا شرک ہے تو سب سے پہلے شرک کس نے کیا؟ ابو بکر صدیق. اب اگر صدیق اکبر شرکی ہوگا نعوذ باللہ, تیرے بنا سے اور نبی ہو صدیق ہو تاجن چند. نبی رحمتن فرمو دبن ساری کل برونٹ گز گڈنے جنت صدیق اکبر. مگر اہ کتھا پی میں مزیار تو اسو گل شڑن وچھن اسلامیت چھ من آسد تچھا سے لیکن سب سے پہلے جنت میں کون جائے گا تو چھا کوش یار حضرت بلال حبشی رضی اللہ تعالی یہ چھا سے لیکن مگر نبی رحمت اللہ دو بیا پر صدیق اکبر گس ہاں حضور پاک صلی اللہ علیہ وسلم نے جواب دو اب بلال حبشی کے ساری خود برون جت مگر سچ حضور سن غلام تو جو یہ سچ حضور سن غلام نبی رحمت اللہ فرمو میں امت مل کے ساری خود برون کو جانتا صدیق اکبر میں نے بدر کو دوستو نبی تائی داری بولن تو بول صدیق چور لچن کے چن نبی اسمنگ تھی سبحان اللہ آٹھ لچن دیر دیر ابو بکر سلوک مزوئی آئی خدا یا ابو بکر دکھے میں آئی مگن وال یہ ابو بکر صدیق اس مزلوگ یہ گوھر پہ کھڑا تو بل سدنا رسول اللہ آٹھ نبی آیت یہ دکھے آئی صدیق تیلی کیا دبری پہ رسا کر حضور یا رسول اللہ سبحان اللہ کرنا میون نبی حرر حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کو ٹچ نبی اس تب ٹچ نبی او آج جی حضرت جابر کرم دعوت آج انو سون کر تشریف تو اس نبی تائی دارن جابر کیا نو پڑھوائی یہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ پوردن تو من تائی دار کنی زند کے بین جو سوئی زور یار زور یار مثال یہ سی گھر موج ہے بین رن بت اگر دہ بچان گھر ثتجی وری گمت بت رن امس تہ پیون موج پار بے شک یہ گا زیادہ کچھ سر دعوت کچن ات شی دعوت کچن میان خدا سی مے باسا پانچ پانچ کن ٹور اللہ اکبر کبیر النبی دائی دارن ٹور یار تل س حضرت جابر سائی گھر واجن دبنو جابر چنا چھے تج ملتاو تھی دین سبحان اللہ میر گھر واجن کوئی کیا دبن میانی سرطا جو اچھنا پونسنی خودر کرم تیار نظر تراؤ نظر تراؤ نبی تائی دارن میتو دشن یار سو سبحان اللہ دیل حضرت جابر بودن دبن میر گھر واجن با کر سوال دبن میانی جابر پونسنی خودر تیار دبن میر گھر واجن آئی چھ پانس مہمان باقی مہمان چھو نبی صحبی مہمان سبحان اللہ آئی خدا ہے مہمان اس قدر کرن محمد رسول اللہ سونگی مسجد نبی اسمت دے آج چھو یہودی ہے میج حضور تائی دارن دو صحابو یم یہودی نی ہو آخر گھر گو یم نی ہو یم نی ہو رات جائے یر سوری نی اچھڑو لاشتا بل اچھڑو تو بیش تاچ نبی او ینانی مہنی صاحب دلیل کیا دبن یار چھ گستاخ یا رسول اللہ یا چھ ساری کو تہند گستاخ یا رسول اللہ امس دار دمائی گرس من جائے ہائی میر نبی لولا کن بول دبن صاحب بس کریو تاچ نبی دلیل کیا دبن تو یعنی وہ مہمان اگر میون گستاخ مگر امس حاکر مہمان داری محمد رسول اللہ بچ ہتن اوس کیا بن تو پان بہبان رود دار مگر پھاک گے خون شکن پابان رحمت پوری تائی دار دو صحابو یا گو میون مہمان حضور تائی دارن تول تو نیول گر
Ayeleri dündüdür, olmayı kiran faramalar, Nebi çudriydik saran, Nagar yüzü Yuhudi oz, Yosnan Nebi sabır bol bar gustar. Yıl Nebi taydar ondaj gilasa cüdüz, Endom lakir Nebi ömbediyum ya gilasa. Subhanallah. Yutaymış çoğunuz hem çoğun hadı. Nebi. Çünkü panik gibi taklif batın avın Nebi rahmet. Emin çiğ ziyad ziyad. Magar mene bu darga dosta yaşan neç var yuvaz Huzuri taydar dövne çarçuk miyor mehma Davalada trayı parın bisteri mübarek Muhammed Resulullah Huzuri diyor mene kançı vallaha Miyon nebi çün macidin lab yasmız kıtab karın Darbadad gotaskat ama kus av Azay khatuna tabun yaro tala yor yo Van van khatun dalil kya Dabun meçuna cibay olmud mar Ay khatun dalil kya Dabun yi cibay mubarak dim hav tabruk Muhammed Resulullah Hazır taydara çiz sadri hil zorurata Yel nebi taydara cibu vod Sadri hil zorurat Allahu Ekber kebira Hazır taydara dula mesajı cibay mübarek tulogun Ay gün çimyon nebi lagni Sahabın mazgu akkara Dibun taçı nebi o Tuy kutharu çuyu cibay mübarek Ay o ben yar delil ka Dibun nebi mudu bi apanın muhaltu moj Cibay mübarek ay logum koşi diva cibay mübarek yo Subhanallah Hatta yelme nebi lola ka nasi bozumut Nebi taydarın kurbi cibay mübarek ne var Sahabar go çeşmani mübarek o gün o hücay O sahab o delil kya Dabı khuzuri taydar asa sadri zorora Nas vani la jo jubay mübarek Hatta emi sahab yastor nasamır Nebi asa ya jubay zorora Nebi ramadan kol ne var Hay dıdı ne jub Yel khuzuri taydar drav Sabahı sarı dava dava ne midir o sahabi Hatta çeke cunut nebi lavlaka cübeyi mübarek Hatta nebi lavlaka se cübeyi mübarek Hüzur oran yedim sahabi al bol Dobur muhkırı saval Subhanallah Hatta muhkırı saval Hay o karvayı kendi saval Çay cübeyi mübarek ne var Dobur sahabı Mena olsun çok çok Çubulağılık delik kecin yuvut Resul-i Kerim'e Dıbın meçuna buzmur, dıbın meçuna buzmur, meçuna buzmur Yusar nebi lavlaka sin mahsulok, temiz nazar bu nari canam O sahibi vanır köci, dıbın sabah amir vasiyat teyve yar Van van kadelila Dur yeri ha bu dünyamız niyar o Mekutna çar yol kapını Subhanallah Hayda bay subhanallah Subhanallah Sünniyo Hayo gazi gavradan valyo Nebi nebi karan valyo Nebi asil banu rüştü jordan valyo Vala mübarek asla yakacı Vala sad mübarek çani sekidas Sad mübarek çani sekidas Çani zaban perçal nebi nebi yasar Yusabi kemiyay divan cevab Domne khlogo Nano yaro gama harudu Vesiyata karo kiri Tervan jal jal kyo çivan Domun yedi abud dünya mandiyar ho Mekutna çerdu kapına Hayo tel kyo karo Domun kapını badalık Yavun cübeyi mübarek Subhanallah Ayo sahibi yukusu Kur'an'a, yukusu hadis'a Sucuğda parmayalı yok kapını batalıyor Hicu bey mübarek delil kya Dümne kelime kabri mız geçen saval Kim yelme uçan nebi sabun Hicu bey mübarek la gittin kim kök eren saval Subhanallah Yutuyor dike Neyde bu dargo dostu asra bin şerik Nebi sabır su kalama Yemiz miyon nebi tapan ho asra
مےٚ چھُ آسان پردے نیرُن سٲرس محبوٗبا بہٕ کیٛاہ کرٕ دوٚپُن یتھ سوارِ پٮ۪ٹھ بہٕ نبی سوار گژھن نہ ژٕ دۄہ پرٛٮ۪تھ دۄہ زیٖن کچاوان پلنہٕ لاگان پرٛٮ۪تھ دۄہ چھِ پاراوان سوار اکہِ دۄہ چھُ میٲنِس نبی سٲرس نیرُن حسرا بن شریٖکس چھِ پیاران یہِ پارے سوٲرۍ مگر واریاہ شیر گوٚو اسرا بن شریٖف چھُنہٕ صحابو پرٲیوٹین بیٛاکھ دۄہ ووت اسرا بن شریٖکا سُلے اللہ اکبر کبیرا صحابو روٚٹ دوٚپیس ہے اسرا نَس راتھ نے پرٲوتھٕے وٹین راتھ نے کوٚرتھٕے کجاو نبی رحمتس اوس سٲرس نیرُن دوٚپُن صحابو بہٕ کجو پراو را مےٚ دوٚپ مےٚ سسرا بن شریٖک دٔلیٖل کیٛاہ دوٚپ مےٚ صحابو مےٚ اوس وہ راتھ غسل کرنے اتھ چھا کُنہِ جایہِ قرآنس منٛز فتوا لیکھِتھ گۄڈٕ کٔرِو وضوٗ اسرا بن شریٖک نازِ چھا قرآنس منٛز لیکھِتھ ییٚلہِ اوٗٹی پٲرایو تہٕ گۄڈٕ کٔرِو غسل یہِ چھا حدیٖثس منٛز لیکھِتھ ییٚلہِ اوٗٹی پٲرایو تہٕ گۄڈٕ کٔرِو غسل دوٚپُن نہ چھُ قرآنس منٛز لیکھِتھ نہ چھُ حدیٖثس منٛز لیکھِتھ مےٚ دوٚپمس تیٚلی کیٛاہ دوٚپُن ہا تَمہِ سوارِ پٮ۪ٹھ کُس گژھِ سوار أمِس سوارِ پٮ۪ٹھ کُس گژھِ سوار سبحان اللہ أمِس سوارِ پٮ۪ٹھ کُس گژھِ سوار محمد رسول اللہ دوٚپ مےٚ کٲم میانیو یارو قرآنس ہیٚکوا بے غسل تھپھ کٔرِتھ سبحان اللہ دوٚپیس نہ نہ دوٚپُن مسجد منٛز اچوا بے غسل دوٚپُن نہ نہ دوٚپن صحابو یہِ کٔمیو ووٚنوُ سبحان اللہ خۄدایے ووٚن نبی لو لاگن صحابو قرآن کٔمِس پٮ۪ٹھ گوٚو نازل سبحان اللہ دوٚپیس نبی رحمتس پٮ۪ٹھ مسجد منٛز پٔر نِماز رسولی کریٖمن دوٚپنکھ صحابو قرآن تٔمۍ سٕنٛدے خٲطرٕ تہٕ مسجد تٔمۍ سٕنٛدے خٲطرٕ ییٚلہِ نہٕ قرآن گوٚو بے غسل پرُن جٲیِز ییٚلہِ نہٕ مسجد منٛز بے غسل اژُن گوٚو جٲیِز تَمہِ سۭتۍ تاے دَرٕ چوٗٹنہِ گژھُن سوار أمِس کَتہِ گوٚو بے غسل تھپھ کَرٕنۍ جٲیِز سبحان اللہ مطلب میانہِ بُزرگہٕ دوستو گوٚو کھڑا دَپہِ یاوَر برکٲتِیو شاو یا یِہوے حدیٖث وَنہِ ٲسۍ ژٕ چھُکھا قرآن تہٕ حدیٖث منٛز یِہوے دٔلیٖل کران مطلب میانہِ بُزرگہٕ دوستو قرآن چھُے اَمنُک دیٖن میٲنِس نبی صٲبُن دیٖن چھُے اَمنُک دیٖن مطلب ییٚلہِ ژٕ ژھانڈکھ دٔلیٖل بہٕ چھُسے دَپان صلح حُدیبی کِس موقعس پٮ۪ٹھ ییٚلہِ یہوٗدیو پنٛنہِ طرفہٕ اکھ سوز دوٚپیس ژٕ وٕچھِم نبی صٲبٕنۍ یار کران کیٛاہ چھُ یہِ گوٚو یا واپس دوٚپنکھ او بدبختو ذٔلیٖلو بنٛد کٔرِو یہِ ڈراما دوٚپیس ہیو یارٕ دٔلیٖل کیٛاہ دوٚپُن ییٚلہِ بہٕ تور ووتُس ییٚلہِ بہٕ تور ووتُس مےٚ وٕچھو عجیٖب حالتا دوٚپیس کیٛاہ کیٛاہ دوٚپُن نبی چھُ کرو لابہِ دہن نٮ۪بر صحابہٕ نہٕ ترٛاوان زٔمیٖن جایہِ تِم دار اَتھٕ پَتہٕ مطلب رویس نبی تاے دار چھُ پِشاب آسان کرُن پَتہٕ چھُ میون نبی وضوٗ کران آب آسان ترٛاوان وضوٗ خٲطرٕ صحابہٕ نہٕ یہِ آب دِوان پَتھر ترٛاونے یہِ مطلب پَنٕنِس رویس مےٚ دوٚپمکھ صحابو آز ما گژھِ مےٚ تہِ سوال تیٚلہِ ما چھُ میٲنِس اِمام صحابَس اَتھ جواب دیُن صحابو اَتھٕ کَتہِ چھُ جواب دوٚپُن عشقس کَتہِ چھُ قرآنَس منٛز دٔلیٖل عشقس کَتہِ چھِ حدیٖث دٔلیٖل عشقس چھِ لگان دِلٕچ دٔلیٖل میانیو بُزرگو دوستو میانیو بُزرگو مُبارک چھُ نبیس مگن والیو نبی نبی کرن والیو گۄڈٕ بوٗزِو یہِ کَتھا ابوٗ بکر مگن نبیس حدیٖث مُبارک پیار ابوٗ یاد قرآنِ مجیٖد فرماوان سبحان الذی اسا
أسرى بأبده ليلا. ده من طاه حضرتي الله جل شان يبطن بنده خاصر کرنا ليلا رسنس تکرس من کوتا و زور سفر دبن حضور تایدر امی حنی سن گھر من درا نبی رحمت دل بیراج کر واپس بستر برابر چود کر بے شک اپ نے سنا ہوگا نبی رحمت نے دروازہ ترو یعنی اس ہاکل تم سات علی یہ نبی معراج کر سہاکل برابر تھی بے شک وہ چھ جن میں کوتا وچ قران اندر لائیو روس جس تکرس کوتا اندر سمجھ حدیث درواز گو دیا کم چھو دوبن ملک موت چھو یا رسول اللہ آئی خدایا ملک موت آت دوبن یما چھو آم دربارا یہ تی پیون اجازت سبحان اللہ تو چھو دربار دی کہ یہ پیون اجازت نبی رحمت وطن دوبن حضرت اسرائیل کیا کرنیا وکیور امسو کم ہے کیا دوبن محبوبا میس کم اچھو سوئی کم کرنیا وز نظر بندو نبی رحمت درو رو کر کبز ات کش کرو لبیک میون نبی البودم دوبن اسرائیل نانا واپس گو سبحان اللہ نبی رحمت کرن اسرائیل اس واپس بڑھ من سبحان اللہ سبحان اللہ میون نبی دوبن واپس گو ٹاچ نبی و دلیل کیا دبن رب دبن نبی چوئی دبن میچوئن ستم وری بکایا سبحان اللہ سبحان اللہ رب چھو دبن ملکن مو سکر روح کابل یچو نبی دبن سکر سواب سی رب ایسا میچو ستم وری بکایا ان اسرائیل گو یا گئی واپس نبی وطول دبن اسرائیل نو واپس کے جاک دبن نبی پمو چھو پانے مے چھو سوزان ذاتی ذوالجلال حضرت اللہ اسرائیل ونم کیا دمیز میانی نبیو رب چی دبر چچیا ستووری دنیا آسمان بکایا تاچ نبیو چا لگی ستووری میاراج کرنا سبحان اللہ گیسو کھڑا گاٹھ کیوں رادن والو اللہ اللہ کرن والو قرآن شک نیون والو بنا چشو قرآن مخالف قرآن سہن چشمن ہن گاٹ اگر قرآن چون فاصل کرن قرآن دبن نبیان کر میاراج کتس کالس ٹکرس من مگر یپر فرمو قرآن مجید من خدایان دبن یسائیم نبی چون ونان یا چو وحی خدا آسن مگر تلا وجو تھوڑ کرو می نال استال دب یاور پر کوئی دی چنا چی تگن تبلیقی کرن چگو چن مولوی عالمت استان پڑما اتا چلو جن فجلت کرن حاصل کیا چن کرمن قرآن ای دبن لا ایلان حدیث دبن ساتو وری لگ میراج کرن ترائیو مسلمان نحن گریاد یا کرن توی دن کرو کس گر مسلمان سوال سبحان اللہ ہتو قران کو مار واکن حدیث مانو دلوی مسئلے چا مگر نہ قران میں تصور اسمان سوال میں تو میں خدا یو قران ای دپن لیلا حدیث سید دپن ساتوئی میں تو میں خدا یو بدن رٹ گر مسلمان وان کو مس کو سواج پر مولائی کریم ربو میں تخنا سے جواب دپن ول بو سبحان اللہ تا یہ میں نبی پلاؤں گا راجا یل عرشس پیڑ وہ نبی رحمتن کلیو نالان ذاتن جت نیاس لوحل چی کریک ذاتن ذاتن جت نیاس لوحل چی کریک نالان حت خاص عرش سے پیر مگر عرش مجید یا ونہو آو حضرت محمد سالس داو اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ و
salam alayka ya Allahu akbar kabira tamal yar mon nabi arshas per bol gel nabi tay darlar chibro ak kadam tro duniyar kyo subhanallah duniya chalane wala to allah hai main to molai kareem rab daliya kya dabuna duniya ko suchu shub nabi asmaray subhanallah ata ye duniya ko chum karun me bado ye nabi sir khadr me dam khuda iraz kya dabun yarn nabi ya duniya asman rodi me kyo sanuna duniya subhanallah ata waqt ke musalmano waqt ke dawadaro aur tum par mere aaka ki inayat hi na sahi najdi yo kar ma padho ne kabhi ehsaan gaya hata waqt ko dawa taro koi nahi ka qadr aso rab da banne bhi khod mar shat chakyo kare ata chaache shub nabi sarne sut rab da ban yel me arsh bro bol nabi zameen asman go ab ke sal de me aaye goethi me ke lekin baje bra ban ak paas tar ak gad kal ko shial ne bar patim paga ak kada sham baje agar bohi daivur me da maulai kai rab laylan man ba kin satawur rab dewan wadi jawab tabar yel me nabi bulo la makan ata yel arch grosh ak kadam tron duniya go thap kari bir duniya sai moment pand karna satawur yan kor le yer maraj magar satawur ver yan duniya thap kar satawur gai nabi awab duniya ostagin rab سبحان اللہ اگر حدیث اندر ساتو وریا لگی نہ ساتو وریا نو دنیا اومد بند کرن وقت کیوں پدر گو وقت کیوں جوانو یرن تم دو نبی اسواروی چلیو دنیا سبحان اللہ سبحان اللہ یرن تم دو چلیو نبی اسواروی اگر میرا نبی نعوذ باللہ مٹی سے مر کر ہو گیا تو آج دنیا کیسے چلے گا سبحان اللہ میرے خدا یو تو جو عالم الغیب خدا تو جو غافل خدا چکیو ضرورت پی نبی طور بناو یجن کہے نہ دنیا اسمن ہے کہ میں نبی اسی ان بھائی کرام فرما اکین کے رب دبن میں کر زمینی میرا نبی اسی تو مزہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ خدا یو یہ زمین کرے تو آج کے بلوچن کو اڑیو نکڑ اور میرا جواب البول دوانزا کریم مگر یہ میرا جو سنکران نبی اوز اچھن میں تو بوسن نبی اس اچھن اور اشمال ابو بکر سبحان اللہ گئے عمر گئے عثمان مدب رب باون کیا دلیلہ آدمی تصور اس مجھے سوال کرو اور میرا جواب تاج نبیو میں بلو میں کئی موجب تور میں دم نچو صدیق نچو مرد نچو جبریلی میں نے خدا ایراز کیا دبن نبی چوش میں تو بوچھے سبحان اللہ نبی چوش میں تو بوچھے میں نے بزر کو دو تو ٹائم چواریا کمار دو سن کرار جابر رضی اللہ تعالیٰ نوشائی کروائیں دبن جابر سبحان اللہ ایسا پونسر خدر کرم تیار مگر نگیان چوتو در شریع مگر یوسنا ایج قادی سبحان اللہ سبحان اللہ یوسنا ایج قادی دبر میل کرواجر ایسا امسن چو مگر وار او میان سرطاج دلیل کیا دبر میل کرواجر اچ پونسن دعوت کرم مگر ام باقی مہمان چن نگی سوبر مہمان سبحان اللہ وای میں نو بدر کو دوستو یل نبی دای در تشریفون میون نبی دہن جادر سے کہ جو یہ اس کا بگینی سبحان اللہ یا جن نبی او پوز دی خطر تیار مکمل بگرا سبحان اللہ بڑا سبحان اللہ سبحان اللہ میں جان نبی او میں کہ پوز دی خطر کرم تیار دکم نو بگرا نبی رحمت وتر دبن جابر
خلاص کیا چھوڑ کر مت یار ان یور ان یور یل جابر رضی اللہ تعالی عنہ انان نبی تولان تھار تھور سبحان اللہ ملو وقت کیوں قران پڑھن والو اگر گھر تھک راس کھن گئی بعد دس من کا کھیا جابر از بروش کن تو دھن شتن یارن بروش کن ہو صحابو مگر نبی چھ شتن یارن بروش کن حال ہاون دپن جادر ٹھار تل تھوڑ یل ٹھانڈا تھوڑ تلن میون نبی کرن لابی دہن ترون بانا سبحان اللہ اگر قرآن یوت پڑھو تیل چھائی حل حال اگر قرآن سے پرسو تیل محلال مگر دمس نبی رحمتن جابر لاگ پاک راون سبحان اللہ جابر دپن یل میا پاک راو پانس دی خطر سم کرم تیار یل بگ راون اکل سپل دون سپن ترین سپن چدہن شتن یارن جتم سبحان اللہ دمس نبی رحمتن جابر نیار کھو پانا جابر دپن یل میا ٹھار تول خدای سنز دری یہ میا گوڑوس کرم تیار دیو سوری موجو سبحان اللہ اگر میا دو جابر میا دخدا چوا میون اعتقاد کر مضبوط کیا دپن آز تا میون گھر محمد رسول اللہ جابر رضی اللہ تعالی عنہ پن عربی پر آج تم دعوت کیمیس مگر سنیو مبارک چو کاروان اسلامیہ چو یہ چناور سو جابر دیوان نبی تائی در داور ہمیں ماچو فقیر ملت غلام رسول حامی صبح سن بار بار آور دیوان الچولال سال الچولال سال ہریرا واریان دہن پھاگے تو چھوائے بیشک بیشک ابو ہریرا دبن یل بو واریان دہن پھاگے چوس لگو دوار بو بیٹھ صبح دی پیاس میں دو پوری کا نے کھائی دبن یل بو واجی بیٹھ چوس پرارن بو گو خوش میں دو مل دلیل کیا دبن وڑ آو صدیق اکبر سبحان اللہ یل صدیق اکبر قریب ووت ام کر نس یورے سوال بے دو ابو ہریرا سلام کری صدیق چکس کر چل دبن مے دت بس اشار او صدیق باچ سے پھاکو سبحان اللہ مگر ابو ہریرا دبن یل صدیق اکبر مے قریب ووت ام جو تم سلام جواب سول ام جو تم مے کون توجہ کی دبن مے چتاڑن وڑا پھارو کیادن امس تے کرم سوال ام جو تم کون توجہ کیا گو دبن ابو ہریرا دلہ میا دی خدایو بچ یوڑے دروڑن سلام کر میا کون نہ کہ توجہ دون ابو ہریرا دبن جان گیم نظر میں تو میں سب ہریرا دلیل کیا دم سما مربی ابو القاسم سبحان اللہ صلی اللہ علیہ وسلم ابو ہریرا دبر نتر نظر ونیا محمد رسول اللہ انکنا از نبی یت جمز آمین تاک نبی او کر بروزگار چی آج پرارن نین خدا یاد آئی چل کوڑی مات پرارن میں نے خدائی آدائی سن بیالات پران میں نے خدائی مچی گسن سفید رشل بزرگ نادر آدائی سن امی داز یور دائی دلار او دائی دلادو او دائی دلادو تلا بائی واد رسول کریم دائی دمائی چاٹ نبیو آدائی چاہی بند اجاز رو جیتنے کیوں ڈاکٹروں کے رلائے لاج اوہ ڈاکٹر نبیو میں خود لکڑ بھائی پرانا ڈاکٹر نبیو یت بچوں سفید ریشل بزاری پرانا سفید ریشل بزار گو تلاک کارات نبر
عمر نشير بزرق نظر مياني ببيوم يلي ماني بوشري قول انت الله يلاج داكتر او دبوسا جخلا يلاج داج النبيو اگر نمت سانم داگر کر دوال دل ما دين ابلوك بام دل ما دل ما دل ما دل ما مصابت بام اتا دوئون سكاي من بار بيد کرن سال يعني النبيو اگر يم مهمان رسول قدر چم کرن آز اتراو يمن سفيد ريشل بزر قدور ندر داچن نبيو جن بان بريا دوس لائلون امیر دنیا کیو ڈاکٹر دم سا چھ مہمان امام بوسریو ونی کیا دبر ونیا لگم بھائی مور کرن نبی اس تعریف ہو ہو نندر آیم نندر گیم گنم کھابس مم گم جلو گرن سوڑی گری کرو چشم بند کرو چشم بند تبیل تبیل دتو دیدار آدھے چھچن امتی پرارا یمن دیدار آدھے شریعوی جمہور فقر قبولیت دینا نبی دیدار آدھا بڑھو واللہ تا جند آباد دروز گریا کاشو محمد رسول اللہ آدھا یہ دلگر داو تا شیو نبی سگر آچو نور نور نبی آز شیو دل پرارا داشت کو دیکار مگر آز بد وشت سانر گر ہر گر خدای آز می جمعت المبارک وشیر ہم سفید ریشر بزرگن نمی نرمی وشیر ہم سب نمی نرمی وشیر کریم ربو ہم لکن بائی ہم نمی نرمی وشیر آز انتن چوب نبی دسون گر تشکر دروز گئی کاش محمد رسول اللہ آیو بہر آرا دبر یل پرارن گوس ونی آون تشری محمد رسول اللہ ندم نشتا چن نبیو بیچو چون داگ دار ون ون بہر آرا دبر محبوب آبار یندون چل پا گئی ولو ولو نبیو نیفان سر نبی بود آئیشہ صدیقہ آئی آئیشہ اچھا گرس مند کیا موجود دبن کم تین سنو دد گلاسا نبی چھوز دبن جیوڑ او ابو حریرہ نیار بلاو ساگ زبا ستت یار چیوان نبی دراوان انگشت مبارک سبحان اللہ آخ دد گلاسا پوش گجان نبی دبن ابو حریرہ لائن جاناو یہ لائن ددخ نبی چھوز دبن ابو حریرہ یار اللہ کا عد پر جون ابو حریرہ یل بڑھنی کی جون ابو حریرہ چھو تھوڑ تھوڑ وطن ابو حریرہ گویر کیا دبن آقای چھو داد گلاسا شاید بچنا ایت واپس رنگی سبحان اللہ ابو حریرہ دیوان اکی دون ترین چورن ستن دیوان نبی وطو دبن ابو حریرہ منایوش سبحان اللہ چو دود چو دود ابو حریرہ چون نبی چود دبن اشرب یا ابو حریرہ او بیچو ابو حریرہ تاچ نبی او چو مئی اشرب ابو حریرہ بیچو ابو حریرہ دبن میں نبی چو چو سر یار مکلاون چت ابو حریرہ دبن نظر تراؤن دد گلاس یہ گوڑائی شل سیدی کان جت مدو تسور موجو گویا میں دو گدر گو دوستو ہم کیا دے اکل والو میں مانتا ہو میرا نبی خدا نہیں ہے لیکن دلوں میں نقش کر لو اس خدا سے جدا بھی نہیں ہے آہ دست آہ دست چنے مجھے